شاعری باز استاد نشتہ، بازیں جوانیں شاعری کنگا۔ جی۔ منت وار آئی کی دلے جولانکیا گوں۔ منت وار۔ وشنام باتے۔ جی سر۔ جی۔ دگہ باریں سنائیں۔ ما اشکنائینگا ترا واجہ۔ ہاں، تئی مہربانی، تئی مہربانی، لک میلہ چو کولواہ تو فون کو، لازم۔ نوں ما خیم سے تنا روشن کہ ما دوئیں سوالاں شمار دوئیناں کنیں۔ جی، جی۔ پرچہ شاعر انچو کہ اثر انداز بی، معاشرہ و چاگرد و یہ درانگازی کن، بلے شاعر یک چیزے سک اثر انداز کن، خوبصورتی۔ جی۔ آ خوبصورتی درچک و دارے بوت کن، جی۔ لوگ و گسے بوت کن، علاقہ و میتگے بوت کن، یا کاڑے خوبصورتی بوت کن۔ جی۔ اے چچو اثر انداز کن تئی جذباتاں، ترا شاعری نیمگا گیشتر ترا سکین رسی۔ اے خوبصورتی ء چچو آئی پیمانہ تو ظاہر کنے ایز اے شاعر۔ جی۔ اچھا، واجہ اولی گپ ایش کہ خوبصورتی، خوبصورتی نہ ایں۔ جی۔ منی نزا۔ جی۔ اے بوت کا اختلاف ندیم صاحب بداری یا دومی تو بدارے، ہاں۔ دومی گوشداروک و چاروک بدارے۔ ہاں۔ منی خیال ہے خوبصورتی، خوبصورتی نہیں ہے۔ جی۔ اور خوبصورتی نہ ہے۔ چم خوبصورت، بدرنگی چیز را خوبصورت کت کن۔ ہاں، تئی جندے چم۔ تئی جندے چم۔ تو ہر چیز را ہما رنگا چارے، تئی چماں ہما رنگا کیت۔ ہاں۔ او دومی کہ اے خوبصورتی تئی شاعری سرا یا لفظا کے سرا یا تئی جندے سرا، ذات سرا چیزو اثر کن۔ جی، ہمیں سوال ہے۔ ہاں۔ اے چطور تئی سرا اثر کن؟ منی خیالا تو مثال ہما کہ تن ہے نا۔ ہاں۔ یک مردمے ء تن ء جند نے، آئی ء را تو ترمپے آپ بھی بدے، آئی ء دل نے نا۔ جی۔ آ مردم ء را کہ تن زیادہ ہے، تو ڈرمبے بدے، تن نہ پروشی۔ ہاں، باز جوان ہے۔ تو گپ ای تن نے گے، ہاں۔ مستریں مسئلہ شاعری یک تن نے، منی نزا، ای منی ہبر ہے، منی نظریہ ہے۔ ہاں۔ شاعری یک تن نے، تن تو چے حساب پروشت کنے، تو کجام جملہ تن بیان کنے و کجام شاعری تو کا بیان کنے۔ جی۔ تو منی نظر چہ ندیم صاحب بوت کا، ندیم ہم دیما رویں، بلے تو تی غزلے اشکنائیں، چی بنا اشکنائیں۔ ما اردو ء چیزے گوشاں۔ جی۔ کہ ختم کب ہوگا سفر؟ ختم کب ہوگا ختم کب ہوگا سفر؟ واہ۔ کس کو خبر؟ واہ۔ ختم کب ہوگا سفر؟ کس کو کس کو خبر؟ واہ۔ چھوڑ کب دے ہم سفر؟ کس کو خبر؟ کس کو خبر؟ واہ، واہ، واہ۔ ختم کب ہوگا سفر؟ واہ۔ کس کو خبر؟ واہ۔ چھوڑ کب دے ہم سفر؟ واہ، واہ۔ کس کو کس کو خبر؟ واہ۔ مسکرانے کی وجہ۔ مسکرانے کی وجہ۔ مسکرانے کی وجہ۔ واہ۔ سب کو پتا۔ مسکرانے کی وجہ سب کو پتا ہے۔ مسکرانے کی وجہ سب کو پتا۔ واہ۔ آنکھ میری کیوں ہے تر؟ کس کو خبر؟ کس کو خبر؟ واہ، واہ، واہ۔ مسکرانے کی وجہ سب کو پتا۔ واہ۔ آنکھ میری کیوں ہے تر؟ کس کو خبر؟ کس کو خبر؟ بس زیبا۔ نہ ہواؤں میں لہو، نہ شور ہو۔ نہ ہواؤں میں لہو، نہ ہواؤں میں لہو، نہ شور میں ہو۔ کونچ کو ہے کس کا ڈر؟ واہ۔ کس کو خبر؟ کس کو خبر؟ واہ، واہ، واہ۔ بس زیبا، بس۔ نہ ہواؤں میں لہو، نہ شور ہو۔ کونچ کو ہے کس کا ڈر؟ واہ۔ کس کو خبر؟ وہ سن سمندر کی صدا۔ سن سمندر کی صدا۔ اے ناخدا۔ اے ناخدا۔ سن سمندر کی صدا، اے ناخدا۔ کب کہاں گھیرے بھنور؟ واہ۔ کس کو خبر؟ واہ واہ، باز۔ سن سمندر کی صدا، اے ناخدا۔ واہ۔ کب کہاں گھیرے بھنور؟ کس کو خبر؟ کس کو خبر؟ باز زیبا۔ آگ ہے بولاں۔ آگ ہے۔ آگ ہے بولاں، تڑپتے جسم و جان۔ آگ ہے بولان تڑپتے جسم و جان۔ آگ ہے بولاں تڑپتے جسم و جان۔ بھسم دھرتی ہے کھنڈر۔ واہ۔ کس کو خبر؟ کس کو خبر؟ واہ، واہ، واہ۔ ختم کب ہوگا سفر؟ کس کو خبر؟ کس کو خبر؟ واہ، واہ۔ چھوڑ کب دے ہم سفر؟ چھوڑ دے۔ کس کو خبر؟ ہاں، واہ، واہ۔ باز، باز، باز شکریہ۔ جی شرف دارا، مجلس دیما روانی شعر و شاعری خیام ثنا باز خوبصورت انداز ءَ تو شاعری ءَ درشان کنگا ایں۔ و ہمے وڑا شاعرانی جذبات و احساس و لفظ وتی کمال وتن و آ سرور دینت، آ تسکین دینت، آ توکا شادمانی ہست۔ و ہمے وڑا شما ہوں اشکنگا ئے تو وش و شادمانی و لذت گرگا ئے۔ ما مراگشا دیما بریں۔ واجہ پروفیسر ندیم صاحب، انچو کہ ما پدا بھی ہمے جستا ترا ہم کناں گوں۔ پرچہ کہ من گوشاں کہ خوبصورتی یا براہداری ہر کسا دوست نہ بی، زیبائی ہر کسا دوست بی، ہر چیز کہ شر بی، آ مردم آئی ءَ پسند کن، دوست داری۔ بلے شاعر توکا ای جذبات سک زیادہ ہیں۔ اے حوالہ تئی انداز چی کہ چچو آئی شاعری توکا موٹیویشن سبب بی، جذباتی ہے؟ اصلا ما پیسرا ہمے گپا را گوشتگا کہ شاعر واجہ ہدا گوں ہمگرنچ ہیں۔ جی۔ اللہ تعالی وت گوشی حدیث قدسی سر، ان اللہ جمیل و یحب الجمال۔ ہاں۔ اللہ سرتاپا حسن ہے اور حسن سے پیار کرتا ہے۔ واہ، واہ، واہ۔ وہدے اللہ تعالیٰ کے حسن سے پیار کرتے ہیں، ہم کون ہوتے ہیں؟ واہ، واہ، واہ۔ واہ، واہ، باز زبردست۔ ہمیں بھی پیار کرنی ہوگی نا، جی، پیار کرنا پڑے گا، ہاں۔ پیار کریں گے ہی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ جی۔ یک واقعہ ہے۔ ہاں۔ حسن ءِ گپے۔ ہاں۔ حسن تہنا کہ استیں جنک رنگ نہیں۔ ہاں۔ حسن تئی نیچر ہے ہم۔ نیچر است۔ تئی جمبر کوہ است، تئی درچک و دار است۔ تئی کوہ آں، تئی درچک و دار آں، ہاں۔ تئی موسم ہے، تئی مارشت ہیں۔ ہاں۔ حسن ءِ مختلفیں دروشم۔ پیمانہ۔ آواز اوں حسن ءِ قسم۔ آواز۔ وش الہان۔ ہاں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءِ کرا یک مردے کئیت۔ جی۔ ایشی منا ساربان نیست۔ ہاں۔ اے کہک کپتگ کسے زہیرونک ءَ سک زبریں۔ واہ۔ گوربامی ساربان، گوربامی زہیرونک ءَ سک زبریں۔ جی۔ اے چون کن، اے منی اشترار کستیں دو قد بار لڈی۔ واہ۔ صحب سر در کے وہدے سفر زہیرونک ءَ کہ دپا کن، ہاں۔ اشتر وتی ہوش حواس چے دیما گوزی۔ دیما گوزی۔ دیما گوزی، انچو تچی کہ نیم راہ روگا ایشی جگر مگر سیدھا میری۔ ہاں۔ دو اشتر منی کشتا۔ جی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گوشی، اے وڑ چون بی؟ گوشی، ترا وجہ کنا پیش دارن نہیں۔ پیش دارن۔ واقعی ہمے وڑ اشترارا آئی قدا چہ دو بار لڈگ بی، ساربان ار دیگ بی، ساربان دیمر زہیرونک دپا کن لہتے کلومیٹر چہ بعد اشتر کپی ترکی آواز سے۔ ہاں۔ امام غزالی رحمت اللہ علیہ گوشی، مارے دیما تو بین جنے کسے سرگ لگی۔ واہ۔ ٹھیک ہو جا؟ ہاں۔ گونڈے چکا تو ڈیلنگو کی جنے، تو اثر انداز بی۔ ہدی، ہدی، یا کہ زہیرونک۔ ہاں۔ ساربانے کہ جنتے اشتر کسن ترکی میری۔ واہ۔ یک انسان یارا اگہ یہ آواز حسن یا آواز سحر کار مکا، ایشی معنی ایشی کہ مردگی۔ مردگی۔ یا جانوراں چی گوستا۔ جی۔ ہمیں وڑا اگہ یک انسان یارا یہ حسن اٹریکٹ مکا، ایشی معنی ایشی آ مرتا۔ واہ۔ آ زندگی مردم نہیں۔ جی، وجہ۔ تو وہدے زندگ کہ بے، ضرور ترا حسن اثر کن۔ باز زیبا۔ جی۔ نوں ما گوشیں تئی شاعری حسن مارا اثر بکن۔ تو اگاں وتی شاعری مارا اشکنائینے، تئی مہربانی بی۔ بالکل سر۔ بانگاں برے چوگانیاں۔ بانگاں برے۔ بانگاں برے۔ برے چوگانیاں۔ واہ۔ رد کپتگیں انسانیاں۔ واہ واہ، باز زیبا۔ بانگاں برے چوگانیاں۔ رد کپتگیں انسانیاں۔ واہ۔ و مارا نہ پہمنت ناہدا۔ مارا نہ پہمنت ناہدا۔ مارا نہ پہمنت ناہدا۔ چولے نیاں توپانیاں۔ واہ واہ، باز زیبا، باز زیبا۔ مارا نہ پہمنت ناہدا۔ چولے نیاں توپانیاں۔ توپانیاں۔ واہ۔ او گیشتر پرشتہ ءِ وڑا۔ گیشتر پرشتہ ءِ وڑا۔ گیشتر پرشتہ ءِ وڑا۔ واہ۔ کم کم اگاں شیطانیاں۔ واہ، واہ، باز زیبا۔ گیشتر پرشتہ ءِ وڑا۔ کم کم اگاں شیطانیاں۔ او پولنگ گناہانی کجا؟ پولنگ گناہانی پولنگ کجا؟ گناہانی کجا؟ واہ۔ تئی رحمت ءِ ساچانیاں۔ واہ، واہ، باز زیبا۔ جلوہ دیاں کوہ ندیم۔ ہاں۔ جلوہ دیاں کوہ ندیم۔ جلوہ دیاں کوہ ندیم۔ شہری کجا سامانیاں؟ واہ، واہ، باز زیبا، باز زیبا۔ واہ، واہ، زبردست۔ بانگاں برے چوگانیاں، رد کپتگیں انسان۔ باز زبردست، باز زبردست۔ جی شرف داراں، اے شعر مجلس دیما روان انت۔ او باز زیبداریں شاعری پیش بوگا انت، واجہ پروفیسر خیام ثنا و پروفیسر ندیم اکرم نیمگا، بلوچی، اردو، ہوار و تواریں شعر دیما آگا انت۔ یک فونے چاریں، مر کے فون ہے۔ جی۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام۔ جی واجہ، وش اتکے مراگشا، وتی نام ءَ بوش، کجا اندے گپ سر؟ وش و خیر، شما وش بوتگے، طبیعت وش ہیں؟ سلامت باتے واجہ۔ سر، ما اقبال ایرونک تربت ءَ چہ گبر کنگا، ما لہتیں جست کنگ لوٹیں۔ جی واجہ۔ سر، ما سنگتانی جست کنگ لوٹیں واجہانے کہ بازیں شاعر ہستن کہ آ قابلیں شاعراں۔ جی۔ تو مردم مئے استیں علاقہ گلوکار، ہرچ کو گلوکار بن بلوچی، آہانی دیم آرگ ءِ کوشش نہ کناں، کسان کسانیں شاعر ہستیں۔ جی۔ آہانی من کر کافی شعر نہیں۔ آہاں دیما کاراں، پیسہ میسہ زوراں جننتے۔ جی۔ چی مئے شعر و شاعری پیسہ میسہ سر چلگا یا کہ او قابلی و لائق سر چلگا ہیں؟ جی۔